كلهم يحبوا يخلصوا حاجة رخيصه، ياخذوا كيما نقولوا نحن زوز ثلاثة من الناس يرقدوا مع بعضهم. هو من الاول من اللي عنده 5 ايام كان يبات، كان يعمل في المشاكل. l'hôtel كان presque abandonné، مولا l'hôtel مش حاضر لهنا، فما كان الخدام، والسيد كان يعمل في المشاكل مع اللي معاه في البيت. من الاخر نحكي لك، بدلوا له، مرة يبدلوا له يعطوه بيت لهنا، مرة يحطوه مع جزيري، مرة يحطوه مع ذاك، مرة يحطوه مع ذاك. قعد 4 ايام مش خالص، ونحن اللي معروف علينا ساعه. حما سامحني باش نقص عليك خويا، انت شكون معناها؟ كان نعرفوك انت تبع شنو بالضبط معناها؟ انت مولا l'hôtel؟ انا تبع مولا l'hôtel، تبع مولا l'hôtel. اللي هو مخدموا معاه مولا l'hôtel، هكا ولا يا حما؟ non، مش مخدموا معاه، مش يخدم في l'hôtel، هو ما عنده حتى دخل علاقة بالخدمة في l'hôtel. مولا l'hôtel راهو خاطي الجزار اللي يحكيو عليه وخاطي كل شيء، راهو اوتيل موجود في مارسيل، Petite Marie، تلاميره في Petite Marie، في سغينه مع الخدمة اللي يخدم فيها هو. راهو السيد يجي يخلص 20 اورو كيما العباد، يدخل يرقد، الصباح يخرج. نحن déjà في l'hôtel اللي يجي يرقد، الصباح كي يجي يخرج راهو يخرج دبشه معاه. تخلي دبشك في البيت. اعمل mute، تعمل mute. اللي يجي باش يخلي دبشه في البيت راهو يخلص نهارو اللي هي 20 اورو. وساعات عندنا زواولة وبيتنا عباد بلاش ويعرفوا، فما برشا توانسة يعرفونا. يجي يهبط مرسي يقول له محمد، من الاخر تبداها من la gare Saint-Charles وانت هابط ل Petite Marie. يعرفونا نحن ثلاثة اخوات، زوز اخوات دم من الام والبو، وانا الثالث مربي معاهم، معروفين في مارسي، يعرفونا من قبل. المهم مش نحكي لك، السيد كان يبات، عمل المشكلة الليلة الاولى، المشكلة الليلة الثانيه، بدلوا له، ما يسالش ناخذ بخاطرهم، ورقد هذاك الاخر يدخل سكره واشترها اشترها، راهي تجي اللي محربش محربش واللي مزطل مزطل. من الاخر نحكي لك، هو ال base l'hôtel نخدموا مع ال retraités، نخدموا مع الشياب اللي يجيو متزار يباتوا ليلة باش غدوه يمشوا للطبيب وغدوه يمشوا للبوسته يهزوا فلوس ويروحوا. فما الصوت قاعد يعاود، بالله شنو يعمل بيه؟ يا عاطف بالله اعمل mute يا عاطف. جاء بات 3 ايام ولا 4 ايام بات ماهوش خالص، 4 ايام ماهوش خالص. احسب انت حتى كي باش تبات بالشهر نحسبوا لك ب 15 euros normal، نص ساعات عباد نحسبوا لها ب 10 euros normal، وهذا الكل موافقين. فما برشا توانسة نعرفوهم، وصحيح البلاصة معروفة مارسي، جاي في حومه، اللي يبيع الدخان شاد تركينه، اللي يبيع الحراب شاد تركينه، واللي يبيع الزطله شاد تركينه، وكل واحد يخدم على روحه. من الاخر انا واحد من الناس غادي بجنبها كانت قهوتي معروفة غادي، وب drapeau تونس، drapeau الجزائر وكل، وعملنا ماتشوات، بعد تسكرت من المشاكل هذه. هو 4 ايام ماهوش خالص، جاش باش معناها باش يهز دبشه. 4 ايام ماكش خالص، هز دبشك خويا. طلع يهز دبشه في البيت الفوق، ثم واحد عناب. في البيت الفوق فما واحد عنابي راقد معاه، السيد كان راقد في البيت، كي تخلي يهز في دبشه.